سلام خبرات تخطاتلت مدبنا عبب بزلخم وسلامكم يبزح لمؤون كم تلمد لعلا أفكاري أجنزف زفكار سزان تابي الله حزنا لكم مسينا لنا كم اتفت واتسفانا قبرنا نابتا تاريخنا بلوكم شانالون متبع لايك شير سابسكرايب مقبارون ايترسعو بيلا او فقري ازيد حقيس اللخو انتاي مخانو زفلتكو يمسلني إذا بورسا ازيا كندي كم زدلخو اتفلت يخاتولو ጆን ድማ ኣብ ህይወት ክዝደለኽዮ ኩሉ ክህልወኪ እየ ዝደሊ ፍቕረይ ኢሉ ቦርሳ ይህባ ቤላ ተጸበ እዚ እንታይ እዩ ትብሎ ጆን ኬት ስፒድ ይብላ ኬት ስፒድ ሒዘ ክረአ ኣይኽእልን ሉዊስ ቮቶን ቦርሳ ከም ዝደሊ ነጊረካ ነይረ ትብሎ ጆን ድማ እፈልጥ እየ ቤላ ግን ሕጂ ኩነታት ቁሩብ ጸቢብ እዩ ዘሎ ፍቕረይ ቃላ ኣትወልኺ ስራሐይ ምስተዓወተ ዝደለኽዮ ዓይነት ቦርሳ ክዕድገልክ እየ بجاخي قرب امنتي هالي خيبلا بيلا ميليسا يخون دا اتينات خعاش حسافس إمو أي كعوتنيو كمزي عزم السلة ركاش بورسا حيز مويتادو أيدلن بزخونات أمياء اللخو نعانا ينخيد طولو جون حراي انتاي ختب العتدالي يبلا بيلا دما سقا مسوينا عزي تهوي خال لخو تبلو مو جون حراي جنزت حتى واجازلو ونجر أنت بلعنا إلى حسيب نيرة دينس كمي مسلك كيبلا بيلا بقطعة دينس توازد يخازلخا نعاي كم زيز مسل خص بقط قال نمسحنا بدينس كتوسدني عيفالن تبلو جنة مكينة بجاخ تبقسيبل بيلا معازي خا كابزا قحاف تجلاجيل خاص بقط مكينة تجزء تبلو جون بيلا أنا جركال له سراحي مستعوته نبزد لخي بوتا خوسدك كخيل يبلا بيلا ميليسا اتعاش حسابها كم زي يسرح كندي جزي كنجركا تبلو جون بجاخي قرب امنت رايها اللخي يبلا بيلا دما كم سعرس تقبل سب موخان دو عبي الخاتن قصاقس مخنياتو عبزح مع ميكينا زخون سبكري اني عيدلني تبلو جن سلام فقري عبزين تاي يخون الله اتازدل خيا بورصة خطراخ بخيل خيبلا بيلا دما أوا نسخا كتقبرو سلزي خالقا نبع عليك كناخن علني تولو جن صبو تحبي سلقا اللخو بزخانة تقمتي فقري كاب ان الراخب دارقا عامت كماليو عب هيوتي بمهلاوخي عزي إيزا مسجن بزي بأخي هيوتي كحاسو أي خيلن سلازي بيلا كتمرعون نديخي إلو قلبتي وصلامو بيلا ازي انتايو توازا لخا نايخلت كارات قلبت اكو اي مسلن عزيون اشتو ايو إلا تنععقو جند ما افلت ايه عبز عالم زبلسا زبلو خلو كهلو وكي يزدلي قالات والخي قرو امنت انتها ليوكي سراحي مستعوته نايحل مخزوخنا خبر الماز كهبك ايه يولا بيلا ميليسا را حدا نجر نصر كجبرلخا حراي سرحخا فسيمو اي كعوتنيو اي فالن اي كمرعو كاني كمو اون نتان اشتو الماز اب اصابعتي غيره كرا ايدلن تفلط دو استيفان حقو ينيرو نسخا كتو اي كتغيرني خاتبلو جون استيفان منيو بيلا اتي مسو زراخب زلخو خالق سبيو نسخا زدلخو نجرات خساب اتغزالي كصبه زلخو يمسلكا إذا بورصة منزجة زعلي يمسلك كاتبلو جندما أيتردان فقري بجاه امنتي هالو خيبلا بيلا عيفالن وديه دليتي كمال ازخ الحق انيا سبع يدلي نالو عبتفسي مزي عود سرح قاس ابقع الدلي هاوكا إلا تو تخيل دحر مفل اليوم جن ازيو حزنة بيلا حديقاتو بمخادة دما كأمن ايخالن بيلا مس استيفان بمخاد مستحد شعر كاس ابقع قزي كتحلف جنبرت ندلي تاتا زمالئن كور وهبتو زعد قلان سبر خبت بوغنو جن باتي مفل لايك أسنا بلا تسنعنيعو عبسرح واتقرأ بزح كيس أنح بجن اتتأمامن جنزب إلى زي مسأت حداش قوار رخبة حد معالتي بيلا مس استيفان كترخب وتخيدمو نسو نخالي اتقوال كور وهبتو عدي وكهبن كالسعاع من رخبتو بيلا مرة حرقت هيوت بيلا ناب قلقل كورد كلو
ናይ ጆን ግን ናብ ላዕሊ ይደየበ ስራሑ ተዓወተ ሓደ መዓልቲ ድማ ሃንደበት ተራኸቡ ቤላ ኦ ኣምላኸይ ጆን ትብሎ ጆን ሰላም ቤላ ካብዚ ንረአ ብዙሕ ጌርና ይብላ ቤላ ዋው ተመቺካ እዛ ቦርሳ ሉዊስ ድያ ትብሎ ጆን እወ ንእሽቶ ነገር ገዚኤ ኬት ስፔድ ዘይትፈቱ ይመሲልን ነይሩ ይብላ ቤላ ድማ ኦ ትብል ጆሲ እዚኣማ ንሓንቲ መሓዛይ እያ ይብላ ቤላ እዛ መኪና ኸናትካ ድያ ትብሎ ጆን እወ ሕጂ የገዚእያ ጽብቕቲ እያ ሓቅኺ ይብላ ቤላ እወ ስማዕ ብዛዕባኻ ምሕሳብ ክቋርፃ ይኸኣልኹን ትብሎ ጆን ኣይተረዳእንን እቲ ሓድሽ ሃብታም ዓርክኺ እስጢፋን ከ ይብላ ቤላ ድማ ተፈላሊና ኢና ምሱ ብዝኾነ እቲ ዝሃብኻኒ ቀለበት ትዝክሮ ዶ እናሓሰብኩ ጸኒሐ ብሓቂ ንዕኡ ተቐቢላ ኣለኹ እናበለቶ ከላ ሮዚ እታ ቐንዕቲ ኣፍቃሪቱ ትመጽእ እሞ ጆን ሰላም ጆን ድማ ጽብቕቲ ኮይንኻ ኣለኺ ኦ ከላለየክን ቤላ እዚኣ ሮዚ እያ ሮዚ እዚኣ ቤላ እያ ቅድሚ ዓመታት ንራኸብ ነይርና ይብላ ሮዝ ሰላም ብምርኻብና ደስ ኢሉኒ ትብላ ቤላ ሓድሽ ዓርኪ ከም ዘለትካ ይፈለጥኩን ነይረ ትብሎ ጆን ኦ ብሓቂ ድማ እታ እትመርዐወኒ እያ ሮዝ ጆን ቅድሚ ሰሙን ሕቶ መርዓ ኣቕሪቡለይ ጽቡቕ ኣይኮነን ክንድዚ ክገብር ከም ዘይነበሮ ነጊረዮ ነይረ ትብል ጆን ኣብ ህይወትክ ዝደለኽዮ ኩሉ ክህልወኪ እየ ዝደሊ ፍቕረ ይብላ ሮዝ የቐኒየለይ ፍቕረይ ንኺድ ንምሳሕ ቆፀረና ከይደንጎና ትብሎ ጆን ልክዕ እዩ እቲ ስጋን ወይንን ከየምልጠኪ ብምርኣይክ ደስ ኢሉኒ ቤላ ኢሉ ንሮዝ ናብ መኪና ኣእትዩ ክኸይድ ይብል እሞ ቤላ ኣይተረዳእንን ንሳ እንታይ ኣለዋ ኣነ ዘይብለይ ትብሎ ጆን ድማ ንሳ በኣይ ኣሚና ረኣይ ንስኺ ብዓቕሚ ቦርሳ ክዕድገልኺ ከለኹ ብዙሕ ዝዋጋኡ ዘይኮነ ኢልኺ ክትቆጣዓኒ ከለኺ ሮዝ ግን ዝኾነ ቦርሳ እንተገዚየላ ንምንታይ ትገዝእ ትብለኒ ነይራ ምኽንያቱ ገንዘበይ ኣብቲ ስራሕ ክጥቀመሉ እያ ትደሊ ነይራ ንስኺ ናብ ክቡር ቤት ምግቢ ክወስደኪ ብዘይምኽኣለይ ክትሓዝን ከለኺ ሮዝ ግን ንግዳም ክወስዳ እንተፈቲነ ትሓዝን ነይራ ኣብ ስራሐይ ከትኩር ኢላ ኣብ ገዛ ምግቢ ትሰርሓለይ ነይራ ንስኺ ብስንኪ እታ ንእሽቶ ኣልማዝ ሓዲግኽኒ ክትኸድ ከለኺ ሮዝ ግን ኣብ ጎድነይ ቆይማ ስራሐይ ክሳብ ዝዕወት ብትዕግስቲ ተጸቢያ ነቲ ዝግባኣ ቀለበት ክዕድገላ በቂዐ ስለዚ ረኣይ ንሳ ሓንቲ እኳ ኣብ ዘይነበረኒ ግዜ በኣይ ኣሚና ተጸቢያትኒ ስለዚ ሕጂ ኩሉ ነገር ክህባ ድልው እየ ብምርኣይኪ ደስ ኢልኒ ቤላ ኢሉዋ ገዲፍዋ ይኸይድ ቤላ ካብ ፍቕሪ ገንዘቡ ምፍታያ ኣድዳ ሕርቃንን ጣዕሳን ኮይና ትተርፍ خبرات ተኸታተልቲ መደብና ካብዛ ፊልሚ ገለ ቁም ነገር ከም ዝረኸብኩም ተስፋ እናገበርና በኻልእ ቪድዮ እስካብ ንራኸብ በብዘለኹምዎ ሰላም